ڈاکٹر شیر علی کلاچی دا انیس پنجتن قتل کیس دے وچ کیا کردار ہا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ لاکھوں کروڑوں درود و سلام پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور آل محمد پر۔ میں ہاں غلام اکبر سنجرانی۔ تمام دوستیں کوں میرا سلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تمام دوست خیر خیریت نال ہو؟ جتھ وی ہوسو اللہ دی امان وچ ہوسو۔ پیارے بھائی، کجھ ݙینہہ پہلے ہک مارڈر تھئے منگروٹھہ دے اندر۔ اوندی اولاد، انہاں دے رشتہ داریں اوکوں ڈکلیئر کیتے کہ ہارٹ اٹیک آئے۔ رات دی تاریکی دے وچ آ، جیں ویلے ہاسپٹل چا کنے آئن، اتھوں دے ہک شیر دل، یعنی کہ اچھا انسان، جیڑھا کم اچھا کرے، اونکوں اپریشیٹ کرݨا چاہیدے اور اونکوں سلام پیش کرݨا چاہیدے۔ ڈاکٹر شیر علی کلاچی، جئیں اے سارا بھانڈا پھوڑیے، جئیں منظر عام تے گھن آئے، جئیں اوندے دوستیں کوں، اپݨا انیس پنجتن شاہ صاحب دے دوستیں کوں ݙسے جو اے ہارٹ اٹیک نہیں، اے مارڈر ہے، اور اوں آواز اٹھائی ہے، اوں پولیس تک اے آواز پہنچائی ہے، اور یعنی کہ پوسٹ مارٹم تک وی او نال رہ ڳئن۔ انہیں 23 ضربیں دا تقریباً جیڑھا ہے نا، واضح تھین 23 ضرباں۔ دوستو، میرے آکھݨ دا مقصد، ایں پروگرام کرݨ دا مقصد اے ہے کہ جو بندہ صحیح کم کرے، اچھا کم کرے، اساں تساں دوستیں دا حق بݨدے اوکوں سلام پیش کروں۔ اساں ڈاکٹر شیر علی کلاچی کوں سلام پیش کریندے ہیں۔ اوں وقت او اتنا سرمایہ چلدا پیا ہئی، اتنا پارسا وکدے پئے ہن، منڈی لڳی پئی ہئی، بہت سارے بے ضمیرے چپ کر کنے ٻیٹھے ہن تے خاموش ہن۔ بے ضمیر انسان پیسے دی خاطر لالچ دے وچ کہیں دی ڳالھ نہ سݨدے ہن، نہ سمجھدے ہن، کیونکہ انہاں دا صرف مقصد پیسہ ہا اور پیسے دی لالچ ہئی۔ کیونکہ اوں پورے منڈی دے اندر ہک ڈاکٹر شیر علی کلاچی جئیں اپݨی مؤثر آواز اٹھائی ہے، جئیں ایں کیس کوں، ایں مارڈر کوں ایں منظر عام تے گھن کے آئے۔ اور ویسے تاں کریڈٹ گھنݨ واسطے اپݨے کرائے دے کیمرے مین گھن کنے ٻہوں سارے لوگ اپݨا ہتھ اچ مائیک پکڑ کنے آ ویندن جو لوگوں کوں اے ݙسیا ونڄے سوشل میڈیا دے اتے اساں اے آواز اٹھائی اے، ساکوں اپریشیٹ کیتا ونڄے، ساکوں کریڈٹ ݙتا ونڄے، اساں یاں کر ݙتے، اساں واں کر ݙتے، اساں ڈی پی او کوں اے آکھیے، اساں ڈی ایس پی کوں اے آکھیے، اساں چوک دے اتے فلاں نعرہ لائے۔ بھائی میرے، اچھی ڳالھ ہے، آواز اٹھاوݨ سول سوسائٹی دا کم ہے، کردار ہے۔ کہیں دے نال ظلم تھیندا پیا ہووے، اوں ظلم دے اتے آواز اٹھاوݨ حق لڳدے ہر کہیں دا۔ لیکن ڈاکٹر شیر علی کلاچی او آواز ہے جیڑھا وکیا نہیں، جیڑھا جھکیا نہیں، جیڑھا ݙریا نہیں۔ پتہ نہیں کتنے پگڑ پوشیں دے، کتنے چٹی دلالیں دے، کتنے سرمایہ داریں دے کالاں آیاں ہوسن۔ ٻہوں وݙے ماسٹر مائنڈ پچھوں کار فرما ہن جیڑھے ایں قتل دے۔ کیا انہیں ݙرایا کائنا ہوسی؟ دھمکایا کائنا ہوسی؟ اے کوئنا آکھیا ہوسی تیݙی نوکری نہ راہسی، تیکوں اساں چوا گھنسوں؟ لیکن شاباش ڈاکٹر شیر علی خان کلاچی، میں تہاکوں سلام پیش کرینداں اور امید کرینداں تمام قوم، تمام بھرا ڈاکٹر شیر علی کلاچی کوں سلام پیش کریسن۔ اور پاکستان زندہ باد۔